الحمد لله رب العالمين، وبه نستعين على أمور الدنيا والدين، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ما بعد، أيها الإخوة في الله، ولي وحن كل حشرنا موضوع كساب سنة فافنت دينته دعوة إله تبارك وتعالى قد الشدادة هي جيد كيلومر لها هي روح دعوة قدنا يتلمامها هي صفات كاللوغة باهية qayba midan kamidan kaga soo hadalay khutbadii hore ama khutbooyinkii hore. Haddana waxaan khutbadan ku taabanaynaa qodob kale oo asaasi ah markii daacwada la gudanayo, waxa weeye in ruuxa daacwada gudanaya waxa uu dadka u sheegayo haday khayr tahayna waa inuu dadka uga horeeyo, haday shar iyo xumaan tahayna waa inuu dadka ruuxa ugu fog isagu yahay. وينو كفوغادو خير كاددك أمري سسميه حمان تأد كرربي سنة كفوغو السلاحان بدين تاني شرعة النوحين أمري سه روح وحا الروا وحا أقرصوني قلبي جيسا كتشرة إيا وحا أموتي سنة يحبنه سسمينا يان إنا إسوافقان هذا إسخلاف سيهين وقلبي جانا وحكو كتشرة وحكا قدي سنة أموتي سنة يسو أما وحاتهي منافق والنفاق كيسي عصلاء دين تلقى قبحي قال لي مضاح أما ومنافق نمو عملي أه وتلمان أما لو تلمامود أما صدح تلمامود اللقو يقان الصفات كي منافقين تتكسي في سنطة سأستراد يدوح على الربا وحا قلبي قاقا كتشرة حبنها قو إني كترشمان سيدوك لو وحاتكوها الله يصوه iy dhaqan kaaga iyo ficil kaagu inay iswaafaqaan haday isku hor yimaadaan oo isdiidaan oo afkaaguna wax sheegayo xubnahaaguna daba marayaan oo garab marayaan waarin halisteeda la weeyaan ama noloshaada guud ha ku saabsanaato ama ha ku saabsanaato mowduucan hadda aan ka hadlayno oo dacwada iyo faafinteeda laana ilaahay wuxuu naxab yahay tabaaraka wa taala uusan jicleyn ruuxa laba wajiilaha ah ama wajiyada badan hal wajib uu ilaahay jecliyo. Waxaa la doonayaa marka daaciga dadka khayrka ugu yeedhaya inuu khayrka sameeyo, wanaaga ku dadaalo, dadku ay ku daydaan wanaagii laga raaco, khayrka lagu arko waajibaadka sharaacada gudashadeeda inuu dadka isku dayo in la kaga daydaan sunanka iyo akhlaaqda wanaagsan wanaag dadku farayo xumaanta iyo meelaha shubahaadka ka fogaanshahooda wanaagkaas inuu dadka uga horeeyo. Allah tabaaraka wa ta'ala fi alquraan alkariim arinta iyada ah wuxuu ku tilmaamay inay keeni karto in ilaahay ku cadoodo. Rabbigaan wuxuu leeyahay dadka Allah rumaysanay xaqqa rumaysanu maxaad u leedihiin wax idan samaynaynin lima taquluna ma la taf'aluun war wax idan samaynaynin maxaad u dhahaysan oo afka uga dhahaysan waxa waynaatay caro xageed ilaahi agtiisa waxa ku waynaatay inaad ku hadashaan wax idan samaynaynin waxay keeni kartaa caro weyn oo aad u daran oo ilaahi ku caroodo tabaaraka wa ta'ala. Aayadka la rabbiga wuxuu leeyahay tabaaraka wa ta'ala war dadka ma wanaagaad faraysaan نفتي إننا مهل ماما يسان ومكتة جيسان إذن كو كتاب كي أخرين أي ميهيدان قرشي عقل لهين أفلا تعقلون روح عقل كعقلي قاله وناقة عيدنا إسكمسيو خير كإلهي كودا ويني إيشان اللغو كسبان أيو الرضا إلهي اللغو كسبان أيو عيدنا اللي إسكمسيو نفتا دا اللغو هرمريا لا إثارة في القروبات قاعدة دي الشرع هيدوي sidaas daraadeed waxa aqli aan ahayn oo aqli yari ah in aad wanaagga sifayso adigina aad ka qaawan tahay, inaad khayrkii ku baaqdo adigina aad daba marto, inaad xumaantii iyo munkaraadkii iyo dembiyadii dadka uga digto adiguna aad qasato. Afalaa tacqiluuna war miyaydan garasho lahayn baa rabbi yidhi tabaaraka wa tacaala, cid garasho leh waxaa ma samayso. Dadku
انت اد فهنسنتهي ان فهنسن انت ان كير ان فهنسن انت كبدن دد فهنسن ددك وحبي فهميان وحانا مركبا اي سويدينيان او حقنا هو ان اي سويديان ورخيرك يا داوود او شيغياي نفتي سا وباهن مو كو هرمريو شكي با ايمانيا شركن يا حمانتن يا بلايدن او كدغاي اسغابا قسنيه مخو نفتي سا او الى الي واي و خو شيغيا هدي رونتا ساس دراتي وركاغا ان لا انتفاع سد وما بدنا لله درك انك الى دي جيري ابو الاسود الدؤلي امام كتابيه جليل كا يا وحلي هي ابيات ادو عجب بدن ومعناها تلمامي او كو تلمامايو خير كمركا ادوغو سميساي ددكو كا اقبلايان هذا خير كا اديغي سمينين ددكي اني كا اقبلان ساي كو قادانيان شكي بابا غليه لا تنهى عن خلق وتاتي مثله عار عليك إذا فعلت عظيمه ابدأ بنفسك فانهها عن غيها فإذا انتهت عنه فأنت حكيمه فهناك يقبل إن وعظت ويقتدى بالعلم منك وينفع التعليم عند ذلك ينتفع الناس بعلمك ويقتدون بأقوالك وأفعالك أما إذا أكثرت الجعجعة وبدون عمل فمن يأتمر ومن يفعل ومن يأخذ يعني هذا القول فعل آن لهين تتكو حيث ويدين يعني اختر وشريح تي بي باهيس هذا قدون يا إنو تي بي كداويه waxuu ku yiri daawadan qaado cudur TB leeyahay ku haya lix bilood wadahana kala goynin dhaqtarkana isagaaba TB u dhimanahay billahi aleeka wa su'aale su isweedin ma sida war daawadan uu ku siinayo haday sax tahay oo keenayso caafimaad dhaqtarku isaga isdaweyn laha ha soomaa dhaqtarku isaga isdaweyn laha oo cudurkan daawada u qaadan laha laakiin uu ku sumaynayaa wadi سجى استوين لها صنوة كات كعرري ما قادنيس طبيعة دوس الصنوة تذكرنا إن سويديان حق بيقولي نبي جينا صلوات ربي وسلام عليه طبيعة دوا رسول كنا صلوات ربي وسلام عليه مال المال ما هكمل ده أي واحد عذي قبله سميت كمل ده زينب بيهاي بأوصوا عدير النبي صلى الله عليه وسلم واحد الرسول إلهي ويل أن دلي با لقصو حاضري وتي الله كتير مده نصو قد نبي صلى الله عليه وسلم فريم بو عليه صلان كدي بن وحو كيري الله وحو بحينا اسغا اسكله وحو قاتنا اسغا اسكله شي والبنا اكتي سوختي بولي هي غان اي حصبرتو اجرنا الهي كراتتو غوادي وركي مركو اوتغي وا قنعين واي نبي غي كوسو فرين عليس يدو دارينيس انو ييماتو النبي هدي الله داري وصوك عليه صلوات ربي وسلام عليه صحابة دي سكوح كم إذا صور راعي مركو قوري جي من النبي صلى الله عليه وسلم ويلكي يرابع اللورد يبي كدي من ربتي سو صاري أسوغ ويلكي نفتو أي دردقاتين يصوي روحانا يصور شنقر يصوي النبي صلى الله عليه وسلم وإسحين واي مركاسي اندهي سو المبرقذين صحابة دي بارك النبي المينية سعد باوحو للرسول الهي محيطة هاي سيداني محيطة هاي تاني حادو اوي اوي المينيسا صوبت وحوي هرامبو النبي وقربي مركا لدنته اوهنته وقربها اوينا سعد مركا وحا اساقا خلدمي اوهنته لربي النبي قربي ايا مدن بنان او قلبك مروك تيسا ايا اشا المدي داء oo rasuul ilaahay oo horey baabad u diiday waad maxaad u ilmaynaysaa wa markaas nabi guxu sallallahu alayhi wasallam tani waa naxariis ilaahay oo adoomadiisa qaar kamida qalbigooda yeelo ilaahayna adoomadiisa wuxuu u naxariisaa inda naxariisata marka
سعد سؤاشة وحاكا كاني نبي جيه الصمينة يو أركي وحق أم ليي وحي هذا كهر لقرب إلوي أرمان نعاسو كلنا وفربدين. عبد الله بن سعود رضي الله تعالى عنه وارضاه كما في الصحيح أيات مال المالمها كم إذا وحوكها الله يضمر كتشيركو ذا تشيركو ذا ماذا بكبد ليه أو يعني وحو إلكها قري أو سنيها إيو تمهن إندها ككرية قانصين يو وحكبد ليه دمر كاسو يري إلهي باللعنة ذي كورد بسوبه دو واحد تري حاجات كوهي سين إلهي اللعنة ذي سيد اللعنة ذي كرتا مركاسو يري أو سين نقول لعدم ذي نندد إلهي اللعنة ذي وكتابك إلهي كويال واحد تري كتابك باللوجة إلى دمات كوان أخرية بتري كمان طال حاجات كوارت مركاسو يري هداد أخر ذي أو رنتا تا إن هذا أخر ذي وكدي الله بتري وكير لكن ماذا نرك واسكوت الله وآوي وحوي النبي محمد بالله عنا ضيبور الله نقرانك وحوي كويري وحي النبي قو إذين لي ما دو قاتا آيات داسا كتوسي سيني الله عنا لي وقرانك كمي مركزا وحي كتيري وناك تادا وصميسي عجب بدنا قريقا قابا لغا سمعيا مركز وحوي كويري كحتاق وصوفيري وحي تكتمينا كدا وحارينا قريقي بي تكتميسي وحي شيغي سوحبا كمجر يعني والله ولا يابي وارمي هذا الحشون يعني بالوغلي واحد شيء جيس يو واحد كردق ما يسكال الدوان مي هذا الحشون أنا عقلي يا ابن آدم كوا كلا يابي إن لقات إسكبر ناف آخر صوما نبي جينا صلوات ربي وسلام عليه وحوله نبلك هنا يا مان أنت قيامته مركزا نار تلقو طورا يا مركزا حيد مه علوش كتير يوم با هوس كبحية بلك يكون ضعنا يا حيدمه سيو دولك داد سنبو كو وريغي سنيا سيدة دمير كو اغو وريغي ستو دقاح شيدها اما يعني وحوية رتيغة سنسنت الشيدة سيدة اغو وريغي ستو سنسنت مركو شيدة يو كالساسو كالو يو حيدمه سيو دولك يال اغو وريغي سنيا نار تدح ذات اهلو نار كيبا اسوغو ايمانه ورهبلو محاكو قرد عورسي وحكاي ورنيو صديقي خير كان نفري جري حمانتنا نقرري بجري مركزو فيدها يا ها وانا قوا ايدين فري جري لكن لما ايمان جري حمانتنا وا ايدين كري بجري لكن وا ايدين دم مري جري كبر مقتا عند الله ان تقولوا ما لا تفعلون انو داعيق مركز دادالو انت تبرتي ساه انو مؤمو قددتك هرتي صورة وناكسن اخلاق وناكسن دقن وناكسن عمل وناكسن خير كالله قد يضه وناقه أمده كفير سطه فعل كيسي قول كيسو إسوافقان هديك ليته إساقنا وحل غيابا إن عقوبة كتماده انتفاع بدن ما يلنكر ويدعي كرتان نعم إن إلهي تبارك وتعالى أمده كأنفعه نبي إن وحا كسوغن صلى الله عليه وسلم إنه يري إن الله لا يؤيد هذا الدين بالرجل الفاجر وبمن لا خلاق له إلهي الدين تنمرمرك غارك ودوحه كحوتيا أو استعماله روح فاجرة يعيد أن إلهي أكتي سوى النصيب كله قصة دي كنت مدوحوها نين دقال كتشرو دقال كيلو قد لي ووعد رقي استي والصحابة الله يابينو يدهدين ما أنت نين سيدا هبل أدقال لما يدقال لما يمبتشرو نار تنكو أركيبو نبي قول صلوات ربي وسلم عليه نعم وحايا لإلهي وادعي كرتا تضحن حنو النصيب لهي نين الدين تو استعماله وفعل كوذا كحو تشي واسورو بكرتا لكن دنت هذا ماها سيدا غالبك أنا فائدة بدن مرة سيدا غالبك ساس درادت ايا لو باهيا ان ارنتا لغا دادالو وخاصه وقتigan هدا ان جوغنو اورنتي اي عيبدني صوبح نبينا صلوات ربي وسلام عليه وحا كسغن ان او يري روح عالم كا اه اي ددك دينتا بريا نفتي سنه هلماميا وحو لميد يحي سيدي فينوس ددك او افتي منيس يدون اسغوبيس ددك وا انتفاع سنه هيان وحبي كو كلا اركيان لكن أيدي وجبني ساي ووي إسجبي ساعة ساس القلو لم يذهب النبي جن ويرسلوات ربي وسلام عليه معناها لجماعة وضمرك فهم كلو بهاي وحوي خير كأم بالجولية هاي يان لجاجهر مرن لكن معناها ضمأها كتك خير كإنا تفرتح ما أنت نهرب تواجب كضيع مر بضم بالشيطان كوحي كلية هاي ورانو جد دمبي لنا روحي سجود دمبي قالوا خلط قالي خير شيء جنا وحلي النار بوكو قالها روحي حمان ريبه
xumaantiina isagii ku dhacayna naar buu ku geli baa la yidhi, saas daraadeed anigu khayr na fari maayo, xumaanna reebi maayo, lafahayga la cararaya. Waxaa dhici karta inuu shubhada noocaas shaydaanku ku laqino, macnahana lagama wado, macnuhu saas maaha. Alxasan albasri baa waxaa ka sugan, waa nin taabici oo jaliil ah, wuxuu yidhi nin buu maqlay dhahaya, sharka dadka kama reebo, ruux aan sharka samaynaynin mooye, ruux aan sharka samaynaynin unbaa sharka reebi, khayrka waxa uun samayn dadka fari ruux khayrkii samaynay, cidda kale maya. Markaasaa xasan albasri wuxuu yidhi ibliis wuxuu jeclaan lahaa buu yidhi inuu qodobka inuu ku guulaysto qodobka isaga ah, ilaa aan la helinba cid khayr farta xumaanna reebta, maxaa yeelay kulligeen dembiilayaal baa nahay. Haddaad tidhaahdo marka dembiilow khayr ha sheegin, dembiilow khayr ha sheegin, xumaanna ha reebin, hadda kulligeen bini aadam baa nahay, khadi eennu waa badan yahay, macnaha saa lagama wado, qaabkan ayaan loo fahmin. Warka murtidiisu iyo gabagabadiisu waxa weeye, dadku waa afar, afar martaba weeye. Martabada koowaad oo ugu qiimo badan, ee ugu qaalisan, ee wax ilaahay laga heli karaa, waa in ilaahay ku waafajiyo inaad khayrkiina samayso, dadkana aad farto, xumaantii aad ka tagto, dadkana aad ka reebto. Martabadaasi waa martabada ugu sarreysa. Waa martabada xigta inaad wanaaggii la timaado, xumaantiina ka tagto, laakiin aadan dadna ugu yeedhin kana reebin. صالح باتاي واسك عبادي ستا واجبات كاد قدتا حمانتا واد كتكتا لكن كما الشقي سددك إنا دعوة فافيسو دينتا فافيسو ومرتبة حكتا مرتبة الصدحات وإن آد وناقي فرتو لكن آد كتكتو هذا نصمين حمانتي آد ريبتو لكن مركات ريبتا كدب آد صميسو ميد بيضانتا كسي ليدتا taas macnaheedu waxa weeye waxaa ka daran oo ka shar badan oo martabada afraad ah inaad xumaantii samaynayso haddana aadan reebaynin, wanaaggii aad dayacayso haddana aadan amraynin, haddana aadan amraynin. Macnuhu waxa weeye marka khayrkoo dadka la faro iyo xumaantoo laga reebo waa waajib madax bannaan, ajirkiisana waad heli. Inaad samayso khayrkii xumaantiina ka tagtana waa waajib kaloo madax bannaan, kan haddaad ku dhacdo kaa inaad ku dhacdo maaha, maaha inaad tiraahdo kan haddaaban ku dhacay kaana ha tago, kani tagiyo kana ha raaco, maaha. Haddaad ibtilaysanta oo xumaanta ku ibtilaysan tahay yayna kuu diidi inaad dadka ka reebto, laanna waa ajirkeedu waa ka madax bannaanyo sidiisaad ajir uga heli. Nacam, midda horaa ka fiican haddaad heli karto, laakiin xumaan baan leeyahay oo dembi baan leeyahay oo khalad baan leeyahay yaysan kaa hor istaagin inaad u adeegto ilaahay diintiisa tabaaraka wa tacaala, aad wanaagga farto, xumaantana aad reebto, yaysan kaa hor istaagin. Oo shubhadaasi waa meel shaydaanku dadka ka soo galo, kadibna waxaa dayacmaysa fariidadaas oo dhan bixukmi dadka oo dhan ay yihiin, yacni ambiyada iyo dadkii macsuumiinta mooye inta kale ta khalad waa leeyihiin. Macnaha waxaa laga wadaa muhimmaddu marka waxa weeye martabada ugu horreysa isku day, hadday kuu suuroobi weydo ta labaad, hadday kuu suuroobi weydo ta saddexaad, ta afraad, ilaahay ka magan gal, ilaahayna kaama dhigo tabaaraka wa tacaala. Mid xumaantana qasta dadkana aan ka reebin, wanaaggana dayaca dadkana aan amrin, martabadaasi waa midda ugu xun. Lilxadiidi baqiya wa fi lmazaadati maziid biidni illah, fasallu wasallimu ala khatami alanbiyaai walmursaliin ibna aadam عش ما شئت فإنك ميت، واحبب من شئت فإنك مفارقه، واعمل ما شئت فإنك مجزي به، وكن كما شئت فكما تدين تدان. صلوا وسلموا على خاتم الأنبياء والمرسلين، اللهم صل وسلم وبارك على عبدك ورسولك محمد وعلى آله وصحبه أجمعين، وارض اللهم عن الصحابة والتابعين وتابعيهم ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى، ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها، نعوذ بك من هؤلاء الأربع، اللهم يا أرحم الراحمين ويا أكرم الأكرمين
اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا نسألك الخير كله ونعوذ بك من الشر كله. نسألك الفردوس الأعلى وما قرب إليها من قول وعمل، ونعوذ بك من النار وما قرب إليها من قول وعمل. اللهم يا حي يا قيوم، أعز الإسلام والمسلمين، وأذل الشرك والمشركين، ودمر أعداء الدين يا رب العالمين. اللهم من أرادنا والمسلمين بسوء فأشغله في نفسه، ورد كيده في نحره، واجعل تدبيره في تدميره يا حي يا قيوم. اللهم إنا نجعلك في نحورهم، ونعوذ بك من شرورهم يا أرحم الراحمين. وسبحانك اللهم بحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. أبك الذهب بلاس ولوغو سمي هبكيو كو عصر سنة وعد هاد دهال ميلكو وده هلي كرتا لما ندقيد الدهب شيل جروب أدقو استعمالا يا أبليكيشن كالدهب بلاس وادقيا ديراد لوغو سو كردي كو بيحي كو إيبسكو كايتسو دهب بلاس هبكو كو عصر سن إياد كو معمولان كرتو لعكت هذا.